با برنامه خبری و تحلیلی اخباری آزادی خوش آمدید. سلام بیننده عزیز. دوام 15 دقیقه من مومن احمدی برنامه را گردانندگی می کنم. امروز 14 مارس است. نگاه به سرخط خبرها. گزارش از مراسم جنازه دختر خردسال در خوجند که جسدش را از ازبکستان یافتند. والدانش در ماتم صفیه غورمرگ نشستند. این مصیبت بالای این خاندان آمد. از دوستان و پیوندان و اهل محله یعنی سید اعظم خان به ایستادند. تاجیکستان به کشورهای عضو سازمان ملل متحد برای بررسی یک مسئله جدی در کره زمین در دوشنبه دعوتنامه فرستاده است. حمله به طبیبان در قرقیزستان بیشتر شده است. نزدیکان بیماران فکر می‌کنند که طبیب بی‌اعتنایی می‌کند. پزشکان ما مگر ابر انسانند، گرسنه و بیچاره‌اند. باز آنها را لطوکوب و تحقیر و مجبور می‌کنند. در شهر خوجند والدان دختر 9 ساله گریه و ناله دارند که تقریباً 40 روز پیش گم شد و همین هفته جسدش را در ازبکستان یافتند. والدان صفیه خان که ماه فوریه بر رود سیر افتاد و سرنوشت ناروشنش مایه نگرانی هزاران نفر در تاجیکستان شد. رودی که هر سال در آن 10 نفر غرق می شوند. همکار ما در خوجند فرزان محمدی دیروز در مراسم جنازه صفیه خان بود. از آن روزی که این مصیبت بالای این خاندان آمد، از دوستان و پیوندان و اهل محله یعنی سید اعظم خان به ایستادند. بسیار تلاش کردند، شب و روز زحمت کشیدند، مهنت کردند تا به کجاها رفته، کشور همسایه رفته. در گفتگو به این کس همه البته بی‌طرف نبودند. کمیته حالتهای فوق‌العاده روز 13 مارس در اعلامیه گفت ماموران نجات ازبکستان جسد صفیه خان را در ساحل کانال میرزاچول جنوبی یافتند. این کانال از حدود شهر شیرین ولایت سیردریا می‌گذرد. پیوندانش در صحبت تلفنی گفتند که او را از لباسش شناختند. صفیه خان رحمت و روز 7 فوریه امسال ناپدید شد. ثبت دوربین‌های نظارتی بار آخر او را در کوچه به نام رحمان نبیف شهر خوجند نشان داد. در این کوچه حوله رحمت و فاجعه‌گیر است و در روبروی آن دریای سیر می‌گذرد. اعظم خان رحمتوف پدر صفیه خان از اول به این باور بود که دخترش غرق شده است. با درخواست او جستجو را در دریای سیر ادامه دادند، ولی ماموران نجات هر دفعه میگفتند که نشان از او نیافتند. در این بین عکس و خبری گم شدن دخترچه 9 ساله در شبکه‌های اجتماعی دریغ و غمشریکی هزاران نفر را به میان آورده بود. غرق شدن ساکنان در دریای سیر یا سیحون حادثه نو نیست. تنها در سال 2023 55 مورد غرق شوی ثبت شده است. در این میان 19 نفر نابالغ بودند. هنوز 4 جسد پیدا نشده است. فرزان محمدی، رادیو آزادی شهر خوجند. برنامه را با گزارش از دوشنبه ادامه می‌دهیم. وزارت امور خارجه تاجیکستان روز 14 مارس اعلام کرد که کشور برای برگزاری یک نشست بزرگ بین المللی آماده شده است. تابستان امسال شهر دوشنبه صدها مهمان و مقامات بلندپایه از ده‌ها کشور جهان را میزبانی می‌کند که در پایتخت مشکلات نارسایی آب در کره زمین را بررسی می‌کنند. علیشیر ظریفی گزارش می‌دهد. омодагии тоҷикистон ба нишасти байналмилалии об барои рушди устувор ба марҳилаи муҳим ворид шудааст. дар ин бора вазорати корҳои хориҷии тоҷикистон рӯзи 14 март ба намояндагиҳои дипломатӣ ва созмонҳои байналмилалии муқими душанбе маълумот дод. бинобар он интизор меравад ин ҳамоиш меҳмонони зиёдеро дар моҳи июни имсол ба пойтахти тоҷикистон хоҳад овард. Пригласительные были направлены от имени правительства Республики Таджикистан для участия на этой конференции всем государствам, членам. аз номи ҳукумати тоҷикистон ба ҳамаи кишварҳои узви созмони милали муттаҳид, инчунин институтҳои марбут ба масоили оби созмони милали муттаҳид, ниҳодҳои байналмилалии молиявӣ, созмонҳои байналмилалии марбут ба масоили захоири об, ҷонибҳои мутаваҷҷиҳ ба ин масъала даъватнома фиристода шуд. султон раҳимзода ки ҳамраиси кумитаи байналмилалии раванди оби душанбе аст, гуфт дар давраи дуввуми нишасти ҳамсон ки соли 2022 дар душанбе баргузор шуд, 2500 нафар ширкат карда буданд. дар ҳоле ки интизор буданд дар ин нишаст 1500 нафар ширкат кунанд. моҳи июни имсол давраи сеюми ин ҳамоишҳо баргузор хоҳад шуд ки қарор аст дар ҳалли мушкили об дар минтақа ва ҷаҳон пешниҳодҳоеро матраҳ кунанд. ин дар ҳолест ки бархе расонаҳо ва шабакаҳои иҷтимоӣ чунин ҳамоишҳоро асосан намоишкорона ва бенатиҷа унвон мекунанд.
ҳам раиси кумитаи тадорукотӣ натиҷаи нишастҳои пешинаро чунин шарҳ дод. بعد از همین کنفرانسی آبی سازمان ملل متحد حکومت عربستان سعودی یک فوند بسیار بانفوذ رو با اگر خطا نکنم مبلغ‌گذاری 5 میلیارد دلار ایالات متحده آمریکا تأسیس داد. یعنی که کنفرانس‌های دوشنبه اصلا تحریک دادن عمل‌ها است. тоҷикистон яке аз кишварҳои минтақа аст ки пешниҳодҳояш дар масъалаи об аз тарафи созмони милал пуштибонӣ шудааст. мақомоти тоҷикистон ҳамеша бо ифтихор мегӯянд бо пешниҳоди тоҷикистон созмони милал чандин қадномаи вобаста ба обро қабул кардааст. аммо мунтақидон мегӯянд бо вуҷуди пешгомӣ дар масъалагузориҳои ҷаҳонӣ дар дохили тоҷикистон то ҳанӯз як қисми аҳолӣ ба оби тозаи ошомиданӣ дастрасӣ надоранд ва мудирияти нокофӣ сабаби камобию бебарқӣ ва селҳои харобиовар мешаванд. ҳукумати тоҷикистон масъулони вазорати молияро вазифадор кардааст ки дар соли 2025 қарзи бо имтиёзи хориҷӣ бештар пайдо кунанд. сабабаш ин аст ки аз соли оянда ҷумҳурӣ бояд пули авроқи гаронбаҳо ва евробондҳо ва бахше аз қарзҳои эксимбонки чинро баргардонад. яъне агар тоҷикистон ҳар сол барои бозгардонидани қарзи хориҷӣ ва баҳраҳои онҳо зиёда аз 200 миллион доллар харҷ дошт, ин рақам то 2 соли оянда тақрибан ба ним миллиард доллар мерасад. ҳамкори мо ин мавзӯъро пайгирӣ кардааст ва Каюмарс ято инҷо дар студия бо мост. Каюмарс, қарз гирифтану додан дар миёни кишварҳо як чизи маъмулӣ ва зарурӣ барои иқтисод аст, аммо чаро ҳоло масъалаи қарз барои тоҷикистон муҳимтар шудааст? салом мумин инҷо масъалаи пайдо кардани ҳамон тақрибан ним миллиард долларе аст ки шумо дар аввал ишора кардед ва ҳукумат бояд аз ҳисоби буҷа ҷудо кардаву баргардонад. яъне фурсати бозгардондани баъзе аз қарзҳо фаро мерасад ва харҷ ҳам сол то сол бузургтар хоҳад шуд. таърихи кӯтоҳи қарзҳо ин аст ки тоҷикистон дар соли 2017 барои бунёди нерӯгоҳи барқи обии Роғун ба ним миллиард доллар авроқи гаронбаҳои давлатӣ ва ё евробонд фурӯхт ба муҳлати 10 сол ва бо баҳраи солонаи беш аз 7%. мақомот ин пулро бояд дар 3 соли оянда яъне то соли 2027 баргардонанд. бар асоси стратегияи идораи қарзи давлатии тоҷикистон ки радиои озодӣ нусхашро ҳамин рӯз 14 март дид, вазифаи аввалин дараҷаи вазорати молия ин аст ки барои бозпас додани пули евробонд маблағ ёбад. рӯзноманигор Абдулло Ашуров ки мавзӯи фурӯши евробондҳоро аз аввал ҳам пайгирӣ кардааст, дар суҳбат бо мо гуфт ки 7% баҳраи солона гарон аст ва аз аввал эҳтимол мерафт ки бозгардондани пули евробондҳо сарбории буҷаи тоҷикистонро зиёд мекунад. ҳамон замон агар ба ёд дошта бошед, мутахассисон тавсия медоданд ки кишвар бояд қарзҳои бо имтиёз гирад ки баҳраи он на бештар аз 2% бошад, чун дар баргардондани садҳо миллион доллар душворӣ мекашад. вале инҷо танҳо пули евробондҳо нест ки масъулияти тоҷикистонро барои пардохтани қарзи хориҷӣ зиёд кардааст. соли 2025 давраи бо имтиёзи қарзҳои эксимбонки чин низ ба анҷом мерасад. эксимбонк ин қарздиҳандаи калонтарин ба тоҷикистон аст ва душанбе аз ин бонки чинӣ тақрибан 1 миллиард доллар қарз дорад. Каюмарс, аҳамияти ин масъала ва ё масалан зарари ин қарзҳо барои мардуми оддии тоҷикистон чӣ аст? бале ин масъала ё ки ин нуктаро ҳам мо бо иқтисоддонҳо дар миён гузоштем. шораҳи иқтисодӣ Нур Сафаров мегӯяд ки гирифтани қарз аз кишварҳои хориҷӣ ё созмонҳои молии ҷаҳонӣ як таҷрибаи маъмул аст, аммо қарзи тоҷикистон бояд ба ҳамон андозае бошад ки буҷа гирифтории сарбории зиёд нашавад. ба қавли ӯ буҷа на танҳо аз ҳисоби пардохти қарзҳои хориҷӣ, балки аз ҳисоби тарҳҳои дигари давлатӣ низ зери фишор мемонад. дар ҳолати пешомадани чунин вазъият қабл аз ҳама бахшҳои иҷтимоӣ аз ҷумла маориф зарар мебинанд. барои мисол сармоягузорӣ барои бунёди мактабу хариди китобу таҳсил камтар мешавад ки ин бар зарари ояндаи тоҷикистон аст. дигар нигарониву ташвиш ин аст ки қарзҳои зиёду кӯмакҳои бебозгашт тоҷикистонро вобастаи кишвару созмонҳо мекунанд ва мумкин аст ки монеи рушди иқтисодӣ ва ё ҳатто муфлисии худи тоҷикистон ҳам шавад. ташаккур. ҳамкорам Каюмарс ято дар бораи қарзи хориҷии тоҷикистон суҳбат мекард ки барои бозгардонидани онҳо то 2 соли дигар ба ҳукумат тақрибан ним миллиард доллари дигар зарур мешавад. барномаро бо гузориши аз Қирғизистон давом медиҳем.
در قرقیزستان حمله به طبیبان و پرستاران در شفاخانه‌ها زیاد شده است. حمله کسانی که فکر میکنند طبیب به بیماری آنها اعتبار نمیدهد و بی‌پروایی میکند. کاری که در شفاخانه‌های تاجیکستان هم کم نیست و سببی طبیبی و پرستاری را بس کردن 10 نفر هم شده است. گزارشی را در این باره همکارم طاهری سفر تقدیم میکند. اسیلکانی 24 ساله پرستار یک بیمارخانه در قرقیزستان است. او را که حامله‌دار است چند پیش بنابر خطری از دست دادن طفل در شفاخانه بستری کردند. در روز پیش در بیمارخانه ملی بیشکک همسر یک بیمار به وی حمله کرد. من از او خواهش کردم که از حجره برآید. وظیفه خود را اجرا کردم. ولی او یک بار به من حمله کرد. از موی سرم کشیده چند بار به دیوار زد. اسیلکان در هفته 15 حامله‌داری است. نزدیکانش می‌خواهند کار را بس کند. شوهرم می‌خواهد که از کار بروم. من می‌خواهم زنی را که مرا لطوکوب کرد به جوابگری بکشند. دردی سر و شکمم تا حال هست. بعد از این حادثه مرا در زایشگاه بستری کردند. زیرا خطری از دست دادن طفل به میان آمد. بعد شکایت پرستار میلیساها حملگر را بازپرسی کرده جواب دادند. اتحادیه پرستاران قرقیزستان به کمیته امنیت مراجعت کرد و این بار زن را با گمان اوباشی بازداشت و حبس کردند. جزا به حملگر پرستاران و طبیبان را در حیرت گذاشت چون در گذشته کسی را برای چنین رفتار جزا نداده بودند. وقتی باری اول مرا زدند رو هفتاده شدم. پشیمان شدم که این ساحه را انتخاب کردم. ژرکینوی طلایبکوی 29 ساله طبیب یاری تجلی در بیمارخانه ملی است. 2 ماه پیش هنگام نوبتداری به او حمله کردند. آن شب دختری را با طبیب بلند آورده بودند. با ماشین یاری تجلی آوردند. او را 4 نفر، مادر، خواهرش که مرا زد و 2 مرد همراهی می‌کردند. پس از معاینه و کمک اولیه طبیب به نزدیکانش گفت که بیمار را به شعبه دیگر برند، اما مادر و خواهر بیمار پافشاری کردند که دختر را بستری کنند. حادثه با جنجال و لطوکوب دختر انجام یافت. او مرا با مشت و لگد میزد. مویم را کند. وقتی ما به میلیسا زنگ زدیم وی گریخت. بعد از 1 ماه پلیس پرونده باز کرد اما زود آن را بستند. تمام ماه مفتش کاری نکرد. من نزد سرطبیب رفته خواهش کردم که نوار دوربین‌های نظارتی را بدهد. او رد کرد. گفت ما باید خاموش بمانیم. با گفته اتفاقی کسبه طبیبان قرقیزستان افرادی را که پزشکان را لطوکوب میکنند اکثرا بی جوابگری میمانند. بعضی آنها با ماد اوباشی پرونده باز میکنند و آن هم نه همیشه. گذشته از این اکثرا میلیسا برعکس به خود پزشکان جبر دیده فشار میارند. ماده اوباشی ناروشن است. وقتی 2 نفر در دادگاه حاضر می شود آنجا به نظر گرفته نمی شود که جبر دیده طبیب است و او را 60 بیمار دیگر انتظار است و باید به همه برسد. پزشکان ما مگر ابر انسانند، گرسنه و بیچاره‌اند. باز آنها را لطوکوب و تحقیر و مجبور میکنند که به جای 6 کس کار کند. باریک تباسова میگوید حمله به طبیبان در قرقیزستان زیاد شده است. از میان 9 بیمار خشن و بدخشم هستند. از این رو تحلیلگران از پارلمان خواستند به کدکس جنایی قرقیزستان یک ماده علیحده برای لطوکوب پزشکان وارد شود و حملگران را جزا بدهند. پارلمان اروپا قطعنامه‌ای را قبول کرد که اجازه می‌دهد به ارمنستان مقام نامزدی به عضویت اتحاد اروپا داده شود. با جانبداری از آن 504 وکیل رای دادند. پارلمان اروپا همچنین از شرکت‌های اروپایی و سرمایه‌گذاران دعوت کرد که رابطه‌های اقتصادی و تجاری را با ارمنستان تقویت دهند. در سامانه رادیو آزادی با نام azadi.org و صفحه های ما در فیسبوک و تلگرام، شبکه ایکس و اینستاگرام، یوتیوب و تیک تاک و ادنکلسنی که خبرهای نوی ما را بخونید. اگر شما خبری نوی دارید یا شاهد حادثه شدید بر رقم های رادیو آزادی تماس گیرید. رقم ها در وبسایت رادیو آزادی و در صفحه های ما در شبکه اجتماعی نوشته شدند. برنامه به پایان رسید و خدا نگهدار.